تعریفات اللہ تعالیٰ نے ذات کی درود حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نازیہ اینونا دا احتجاجیہ تحریکنا راشون نیل صدام بیڑی صاحب اور عورتوں آواز داونا نوجوان سنگتاک یہ کلاتنا اسے سماجیوں اور سیاسیوں کارکنوں سے اور دا وقتا کنائچو پارٹی سے تو تعلق و مفاد یہ سے کلاتنا شہری سے نا حیثیت دا سنگتاک ہرا نوجوانک پیشتمانوں کے ناکاتے کن دا ریلیٹی شامل مسنوں اور دافتہ سے بنیادی سال نائے دا نوجوانک انٹرویو تے سنو ٹیسٹ تے سنو لیکن اینو اس کا کہ ارے دافتہ اڈرک مننگٹی افیس سنگتاک نمیں معلوم ہے اندہ کلاتٹی اراٹے مادہ انٹرویو مسکے تو امو دوران دوڑ مننگٹی اس تو اسے نوجوان اس اندہ دوڑ کننگٹی وہ دے ہارٹ اٹیک بسک وہ فوت کرے لیکن داننا بے بسا حکمراناک داننا بے بسا نمائندگاک دا تینا ذاتی بندگاتے کن ذاتی مفاداتے کن دا مسسال نائے ننا نمائندگاک دا پوسٹا تا تقسیم نازیہ جگڑے کننگٹیو اینو اس کا دافتہ فیصلہ مننگٹی کہ نن دا ملازماتی دا نوجوان آتا اپائنٹمنٹ آتی کین اور میرٹ نازیہ دافتہ اپائنٹمنٹ آتی کین اور دافتی نن باعزت و روزگار سیتین بدقسمتی دادے اینو داننا حکمران آتا نمائندگا تا وجغان اینو نوجواناک مزاحمت نا کنڈا ایننگٹیو دہشت گردی نا کنڈا ایننگٹیو دزدی نا کنڈا ایننگٹیو منشیات نا کنڈا ایننگٹیو دا کلنا کی ریچڑ اندہ ننا نائلنگا نمائندگا کو ہراکی دینا ووٹکین اینو اسی میرے سکین در درہ ددیں گرے در درہ نلرے چوکٹ چوکٹا کارے منت کیرے سودا خلیرے پیسنا آفر کیرے لیکن بدقسمتی دادے کہ دا مخلوق تو وقت ایچو سروکار سفک نن دینا نمائندگاتی پانے دا گرمنگا موسمکی دا گیرے مونسون نا ٹائمی دا نوجوانک لانگ مارچ کی پیچ تمانو خدا نہ خواستہ دا نوجواناتی کسر نازیہ نقصان اس بس تو دانا تمام تر ذمہ داری انتظامی نازیہ مرو ڈپٹی کمیشنر نازیہ مرو ننا ایم پی اے نازیہ مرو ننا ایم پی اے نازیہ مرو بالکل اگر دا نوجواناتی اڑاس مسک دا دوران اٹھی تو نن دا کیرے انتظامی نازیہ بالکل نن ایف آئی آر چاک کرون نن بھرپور مذمت کرونے ننا نوجواناک لاواری سفسک نن تینا نوجواناتی جنچو صورت سیٹی ننی آئی لپنتا نن دعا گون کی ارے روکینا پورا من طریقے لانگ مارچی کیرے نن وقتے کی دعا کیرے ننا حکمراناتی اللہ ہدایت تھی کہ وہ دافتہ فوراً بنیر مسلغاتی حل کیرک اگر حل کرتا وستا یا سب کی فیض کہ دا چار نوجوانوں پورا بلوچستان دافتہ رندٹ مرو پورا بلوچستان اٹھی دا سنگتا دا نمائندگی ارے پورا بلوچستان نا نوجوانک بش مرور تحریکاک اسی بندگان شروع مسنو لاکھوں بندگاتی جینانو ای داد پیش کے ودا نوجواناتی سلام پیش کے ودا نوجواناتی دا تینا حق کی پیش تمانو انشاءاللہ دا تینا ثابت قدمی ارسلور تینا حق کے حاصل کرور بعض سنگتاتا منتوار اللہ دا سنگتاتا آمی و ناصر مرے اللہ تعالیٰ دا